وقت جا حالات ني جوان جي اولاد وقت جا حالات ني گهٻرائي نه. مان غريب آهيان، دل جو امير آهيان، مالي حالات بلڪل خراب آهن، پر دل جا حالات اميراڻا آهن. ياد رکجانء، هڪ وقت ايندو، تنهنجي هر خواهش مان پوري ڪندومانء، تنهنجي هر فرمائش مان پوري ڪندومانء. منهنجي غريبي حال کي ڏسي، منهنجي مالي حالاتن کي ڏسي، تون مون کي پاڻ کان پري نه ڪجانء، رب جي واسطي منهنجي توسان سچي محبت آهي، جوان جي اولاد مٿان مون کي پاڻ کان پري ڌڪاري ڇڏي. وقت جو امتحان آ، مان ڪو حرامي ناهيان، حرام جو پيدا ڪري توکي کارايان. مان حلالي ٻچو آهيان، حلال جو ڳوليندو آهيان، حلال جو کائيندو آهيان. پنهنجي خون پسيني جي ڪمائي جي محنت جو کائيندو آهيان. وقتي حالات برا آهن، دل جا برا ناهيون، توڙي وقت جو انتظار ڪجانء، هڪ هڪ تنهنجي فرمائش مان پوري ڪندومانء، مون کي رب العرش العظيم جي عزت جو قسم آ، رب جيڪو منهنجي مٿان امتحان نازل ڪيو آ، ان امتحان مان مون کي گذرڻ ڏي. ان امتحان مان مون کي گذرڻ ڏي، تنهنجي جيڪڏهن دل جي تمنائون جيڪي به اندر ۾ اٿئي، اهي پوريون نه ڪيائين، منهنجي قبر تي تون لعنت ڏئي وڃجانء، منهنجو وقت ڏاڍو ڀلو ايندو، انشاء الله عنقريب.